اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ چہ ریڈیو زرگوات ءَ گوں مراگش آتار ءَ من آں اسحاق خاموش۔ شرپمنداں، مئے مرچیگیں سرحال انت شاعری ءُ لہتے دری نگدکار۔ شرپمنداں، شعر ءِ باروا افلاطون ءِ ایرادگیری ءُ لیکہ مزنیں ارزشتے دارنت۔ افلاطون کہ ارسطو ءِ استاد ءُ سقراط ءِ لائق تریں شاگرد ات، آ انچو کہ چہ شعر ءِ نازرکیاں سرپد ات، ہمے وڑا آئی ءِ وتی تہا ساچشتی بودشت ہم باز اتنت۔ آ چہ شعر ءِ اثر ءُ دلکشی ءِ زانتکاری ءَ ابید وت ہم یک شاعرے ات۔ آ یک پیدائشی شاعرے ات۔ بلے آئی ءَ وتی شعر درت ءُ دور داتنت ءُ پدا شعر ءِ بگیری ءَ پاد اتک ءُ اوشتات۔ آئی ءِ نزا شاعر ترپل ءُ ردیں ہیال ءُ لیکہاں باپریننت۔ شاعری درکانودی ءَ گیش کنت۔ آئی ءَ شاعری ءَ درسمائی بزاں لاشعوری کارے لیکت۔ آئی ءِ گوشگ ات کہ شاعری ءِ بنیاد ءَ گوں عقل ءُ زانگ ءَ کار نیست۔ آئی ءِ نزا جمہوریہ بزاں ریپبلک ءِ حاکمانی واستا شاعری ءِ زانت ءُ زانشت یک زہرے ءَ چہ کم نہ انت۔ آئی ءَ چہ جمہوریہ ءَ شاعر در کشتنت ءُ آئی ءِ ہیال ءَ شاعر یک شریں ءُ گران تبیں شاعری جوڑ بوگ ءِ دیما مزنیں اڑاندے بنت۔ آئی ءِ اے ہم گوشگ ات کہ شاعر وتی جند ءِ گوشتگیں شعرانی گیشواری ءَ وت ہم کت نہ کنت ءُ نگدکار ءُ دگہ وانوک وتی تب ءُ مطلب ءِ مانا ءُ بزانت کش انت۔ گڑا چشیں گپانی سرا چون مردم بیسہ کت کنت؟ افلاطون شاعری ءِ دروری ءُ چیدگی ارزشتاں ہچ وڑا بے نہ کنت ءُ نہ منیت۔ آئی ءَ گوشتگ ات کہ نوں شاعری ءِ کرن ءَ جتگ۔ نوں شہزانتی بزاں فلسفہ ءِ دور ءُ زمانگ انت ءُ شہزانتی مردم ءَ چہ راستی ءُ ایدگہ زانشتاں آژناگ کت کنت۔ افلاطون ءِ دومی لیکہ اش ات کہ شاعری اخلاقیات ءِ سرا ردیں سان ءُ اثر دور دات۔ آئی ءِ ہیال ہمیش ات کہ دیوتا کہ کلیں شریانی پدرائشت انت، آہاناں جنگ ءُ مڑ ءُ بنی آدم ءِ سرا ظلم ءُ جبر کنگ ءَ پیش دارگ جوان نہ انت۔ افلاطون شاعری ءَ سے تہر ءَ بہر کنت، بزاں بیانیہ، جنگی ءُ کسمانکی دروشم۔ آئی ءَ وتی کسمانکی ءُ جنگی شعری داستانانی تہا نقل گندگ کیت۔ آئی ءِ ہیال ات کہ اے تہرانی تہا شاعر وتا جتا جتائیں کارستانی تہا بہر کنت ءُ پیش داریت۔ آ چاروک ءُ گوشداروک ءَ ہمے موہ دنت کہ وتا ہمیشانی تہا ہوار بکنت۔ آئی ءِ نزا نقل ءُ رندگیری مردم ءِ واستا جوانیں چیز نہ انت۔ آئی ءِ یک نہ منگے ایش ات ہم کہ شاعری بنی آدم ءِ جبزگانی ہاترا تاوان باریں چیزے۔ شاعر بنی آدمی مارشتاں پرشت ءُ پروش کنت ءُ پیش داریت۔ آ بزاں شاعر زندگی ءَ یک گولاپی ءِ دروشم ءَ پیش داریت کہ چریشی ءَ مردم وتی جند ءَ ریپینیت۔ شاعری مردم ءَ جنین ءُ ردکاریں مردمانی نیمگ ءَ بارت۔ افلاطون چہ شاعری ءِ زور ءُ طاقت ءَ ہم زانتکار ءُ سرپد ات۔ پمیشکا گوشتگ ات ئے کہ اگاں شاعر انچو وتسر ءُ یلہ درگلہ کنگ بہ بنت، گڑا آ دروری بزاں مثالی جمہوریہ ءِ واستا اڑاند جوڑ بنت۔ آئی ءَ گوشت کہ شاعر کہ وہدے مئے شہر ءَ کاینت، ما آہانی دیما وتی سراں جہل کنیں۔ گڑا بوت نہ کنت کہ چشیں مردم مئے ریاست ءِ تہا جاہمنند بہ بنت۔ مزن دروریں جمہوریہ ءِ کانود ہچبر اے گپ ءِ اجازہ ءَ نہ دنت، پمیشکا آہانی گدانی سرا وشبو پرشانگ ءُ پلانی ہار آہانی گورا دئیگ ءَ پد آ چہ شہر ءَ در کنگ بہ بنت۔ تھامس لوپیکوک شاعری ءِ باروا گوشیت کہ شاعر پہ یک راجے ءِ تہا چو جنگلی وکشی ءَ انت۔ آ ہیالانی تہا زند گوازینیت۔ شاعری ءَ را دیمرئی دئیگ جوانیں وانشت ءِ نیمگا دلگوشداری ءِ کم کنائینگ انت ءُ اے یک بے مقصدیں کارے ءِ سرا وہد زوالی ءَ ابید دگہ ہچی نہ انت۔ ہیگل ءَ چہ مہرانکی جنز بزاں رومانوی تحریک ءَ سک بد اتک۔ آئی ءِ نزا شاعری مردمانی دلانی تہا دلپروشی ءَ ودینیت ءُ بنی آدمی جہد ءُ کوشست ءِ دیما اڑاند دور دنت۔ بنی آدم ہیالی دنیا ءِ تہا گار بیت ءُ چہ عملی زند ءَ دزکش ءُ گستا بیت۔ ہیگل ءِ نزا فرد بزاں مردم ءَ چاگرد سازی ءِ جوزگ ءُ مارشت بوگ لوٹی۔ مردم اگاں چہ وتی ابرم ءَ دور ءُ گستا بہ بیت تہ جوانیں وڑے ءَ ماں چاگرد ءَ وتی کرد ءَ پیش داشت نہ کنت۔ مردم ءَ ہرچ وڑا ماں وتی چاگرد ءَ وڑے نہ وڑے ءَ وتی کرد پیش دارگی انت ءُ ہمے کرد آئی ءِ چاگرد ءِ ہزمت بوگ لوٹیت۔ ہیگل ءِ ہیال ءَ شاعر وتی قلم ءَ چاگرد ءِ پابند نہ کنت ءُ چاگرد ءِ زلورت ءُ لوٹاں وتی شاعری ءِ بنیاد ءُ بنشت جوڑ نہ کنت۔ ویکو ءَ گوشت کہ سرجمیں دیمرئی کتگیں ذہنے ءِ تہا پہ شاعری ءَ ہچ جاگہ نیست۔ شاعری گوں راستی ءَ ہمگرنچ نہ بیت۔ ایشی ءِ تہا شاعری چہ وتگڑیں ہیالاں کار گیپت۔ آ زند ءِ راستیانی پلہ مرزی ءَ نہ کنت، چہ دروگ ءَ کار گیپت، آ راستی ءَ دور دور دنت۔ دیمرئی کتگیں ذہن ءُ مجگ راستی ءِ منوگر نہ انت۔ راستی سائنس ءُ چاگردی زانشت ءَ رودینیت۔ آ گوشیت کہ شاعری دودمان ءُ ربیدگ ءَ دیمرئی دئیگ ءَ ہچ وڑیں کمکے نہ دنت۔ آئی ءِ ردا شاعری ءِ زانشت ءَ ہچ وڑیں راسبندے نہ بیت۔ ویکو ءِ ردا چاگرد ءَ دیمرئی دئیگ، روزندی ءُ چاگردی زند ءِ تہا بدلی آرگ ءُ آئی ءِ گہتر کنگ ءِ ہاترا انچیں زانشت دیما آرگ بہ بنت کہ آ زند ءِ راستیاں لس مھلوک ءِ دیما پدر کت بہ کن انت۔ گوسن ءَ شاعری ءِ در اخلاقی ءُ نقص ءُ تاوان ءِ تکانی ہلاپ ءَ یک تاکبندے کشت۔ اے تاکبند ءِ تہا آئی ءَ شاعری ءِ بگیری ءَ قلم چست کت کہ شاعری دروگانی مات انت ءُ اے ہم گوشت کہ شاعری ہر وڑیں دروگانی بنزہ ءُ بنچمگ انت۔ اے بنی آدمی کردار ءَ نادراہیں واہشتانی وسیلگ ءَ نزور ترینیت ءُ ورناہانی تاجگیں مجگاں چہ وہم ءَ چکار ءُ سرریچ کنت۔ شاعری عقل ءَ نزور کنت، مردم ءَ گناہانی نیمگ ءَ بارت ءُ جنسی واہشتاں باپرینیت ءُ پاد کنت۔ گوسن گوشیت کہ شاعری وہد ءِ زوال کنگ انت۔ لائجانٹس کہ افلاطون ءِ مرید ات ءُ چرائی ءِ پگر ءُ لیکہاں سک متاثر ات ہم، بلے پدا ہم آ چرائی ءَ جتا ات۔ آ شاعراں چہ ملک ءَ درکشگ ءِ گپ ءَ نہ جنت، آ شاعری ءِ پرمہنا ءُ پرمقصد بوگ ءِ سرا زور دنت۔ آ بالاہیں لبزانک ءَ چہ ہمے لوٹ ءَ کنت کہ آ وانوک ءِ سرا چو سحرے ءَ تالان بہ بیت۔ آ لبز ءُ گالانی جادوگری ءِ منوک انت۔ پمیشکا آ چہ شاعر ءَ ہمے لوٹ ءَ کنت کہ شاعر وتی شاعری ءِ تہا انچیں جوش ءُ جبزگے ودی بہ کنت کہ وانوک ءِ سرا دیوانگی ءِ چاگردے تالان بہ بیت۔ بزاں شاعری اخلاقیات ءِ رسانک ءِ ارزشتداریں وسیلگ جوڑ بہ بیت۔ میتھیو آرنلڈ ءِ ہیال ءَ ہمک بنی آدم ءَ آئی ءِ بودشت گوں آئی ءِ مارشت ءُ چاگردی کیلواں چہ رسیت۔ آ کلاسیکی ربیدگانی منوگر ات۔ آئی ءِ نزا مہرانکی شاعرانی کرا ہم تنگی ءُ یکوی ءِ چاڑ ءُ کیف نیست۔ آ شاعری ءِ سرا ایراد گیپت ءُ گوشیت کہ ہمے کیف ءُ چاڑ نہ بوگ ءِ سوب ءَ چشیں شعر دیر مانوک نہ بنت۔ آرنلڈ ءِ زمانگ ریاست ءُ حاکمی ءِ پرشت ءُ پروش ءِ دور ءُ عہد ات۔ آرنلڈ چہ ہمے عہد ءَ یاگی بوت ءُ نبشتہ ئی کت کہ چشیں وہداں نہ لبزانک جوانیں وڑے ءَ ساچگ بیت ءُ نہ کہ دلجمیں وانوک ودی بوت کنت۔ آئی ءِ گوشگ ات کہ ہما شاعری بنی آدم ءَ تاہیر دات کنت کہ بلند ءُ بالا بہ بیت، آ زند ءِ بلند ءُ بالائیں قدر ءُ کیلوانی دیما آرگ ءِ باروا زور دنت۔ شرپمندیں گوشداروکاں، جتا جتائیں وہد ءُ زمانگاں شاعری ایر جنگ بوت ءُ شاعری ءَ را یک ہاسیں کالبے ءِ تہا ایر گیجگ ءِ ہوں جہد کنگ بوت۔ شاعری ءِ بگیری ءَ بازینے ءَ بغاوت ءِ بیرک اوں مک کت۔ بلے اے کلیں زور و کوشستاں ابید ہم کس ءَ شاعری ءِ دیما دیوال بست نہ کت۔ شاعری ءِ کاروان جنزان بوت۔ شاعر و شاعری ءِ منوک و وہدار روچ پہ روچ ودان بوتنت۔ چو کہ لس لیکہ شاعری ءِ بگیر اتنت، آہاں گوں ابرم ءَ سیادی نیست ات، پمیشکا وہد ءِ ہمراہی ءَ ساہ دیان بوتنت و شاعری انگت وتی جاگہ ءَ برجاہ ات۔ منی گران قدریں گوشداروکاں، اش ات مئے مرچیگیں سرحال۔ چہ ریڈیو زرگوات ءَ گوں مراگش آتار ءَ تاں آؤکیں مراگشے ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ رب ءِ میار و باہوٹ ات۔ شولان سرشون گراں، آسا کلان روکانا، شیہی سہے آسا سچاں، جام در روکے داگا زراں، بالادا وش نود کناں، دست کشتگاں آپ دیاں، گالے مکالات کناں، گالے پاہو پیروزا گوشاں۔ پیروزہ ہے انچیں غمے، نیلی قرارا پادمے، باراں گوں سروار نبی، چنگانی آوار نبی، بروکے الماسی رہے، آب داتگے تیگی دپے، شاہی سواری گشتگیں، سازے چہ ساز سستگیں، ارسے چہ دریائیں دلا، پلے چہ باگ گواڈگاں، پری کپوتے چارما، سیدے چہ آؤگاں لدے، دوستے چہ دوستے محرماں۔ سیتا سری نبداتگی، اچما زبان پچ گپتگی، ساروں سماہوں برتگی، تہنا دلی بخشاتگی، دل چو نزوری توریکا سریتگے ہو گرمیں سکا، دستے بداری کئی درا، دواہی بگندی کئی سرا، پیرے ہو ملا ہی نئے، شیہانی پاسگاہی نئے، نیکے قلندر جلوہے، نیکے پیمبر زادہے، مہنازے بجنیگ سرے، شہدادے کوہتانی غمے، آراما نیلی نیم شپاں، تاہیر باہو چا دیدگاں، پہار کن او تلوسی، او پارو ہائے پاہودا، او پارو آہی چوتا، اور کے سنگ گاری چی، دردے کے بالا ددرشی، ہارے چو ہاکا بارداں۔ واہے منی بہت و نصیب، واہے منی بے حیر سر، نیادانی بامے لذتا، بچکندگانی مستیا، رازیں مرادانی شپاں پہ وعدہانی نیتا، عمرے قرارانی پدا ہرچی بکن پروردگار، ہرچی ہدا منظور بی، زاناں کہ باہو دستور بی، قول منا پاکیں ہدا، پیروزہ ہے نام سرا، سالوں کی دورو نوبتا، چو تو کلی مستے وڑا، یا چو مرید دم گوشتگیں۔ من ہنچیں سودائے جناں، اہدارا مہنائے دایاں۔ من چو ہما دیوانگا چولاں کہ جمباز کناں۔ اولی گراں نیلیں زراں، رشتیں تلاراں راہ کناں۔ کایاں گوں موجے ہاترا، چار کلا تواب کناں۔ ہپر سرا اے جیگ کناں، ہپت بر گوں مندیلا سرے بوسا دیانے چندانا، ننداں گوں ہو غم دوستیں دلا، پیروزہ ہے راستیں کشا، کیپانی کوشا گون باں، بنگی ملاراں نگراں۔ امروز رنگیں ہستی ءِ اسرار ءَ پیمان کناں۔ واہے منی جاڑیں چراگ، پیروز ءِ یکیں دانگیں ہمراز گالانی منی، ہمراہ ہیالانی منی، دوستے چو ارواہ منا، چو شات بی ہو پہ دژمنا۔ ما وش نیتکی پتراں، ہر روچ بکن اوپار و صبر، ہر روچ منی یات ءَ بگرے، کرمانی شار ءَ تر بکن۔ من ہستاں کہ گار و گور باں، زاناں کہ ہو چم کور باں۔ گرداں چو درویش و ملنگ، نہ راہداری نیکہ درنگ، سوہان کتا در ہدنگ، باریں تکت مانی جنگ، جاہ رسی پہ نام و ننگ، جاہ رسی ہو پہ نام و ننگ، جاہ رسی۔